ٽيجڙي رکندينء نه؟ اسر ڪر اٿ. اري يار مون کي نه ڪرڻو آ اسر وسر، مون کي سمهڻ ڏيو، مان ائين ئي رکندم ٽيجڙي يار. نه پٽ، بنا اسر جي ٽيجڙي نه رکبي آ، اهو به هڪ رواج آ ۽ سڄو ڏينهن هانء جهل جي لاء ڪجهه ته پيٽ ۾ هجي نه. اٿ جلدي ڪر. اري واه، اڙي ته ڪوڪي، چانهه، سيون، پٽاٽا، مزو ئي اچي ويندو. ڀريل ميندي هڻجانء، مون کي ڀريل هٿ ڏاڍا سٺا لڳندا آهن. سال ۾ هڪ دفعو ئي ته ٽيجڙي ايندي آ، مان ميندي لڳائڻ لاء ئي ته ورت رکندي آهيان. هلو ها ڀاڀي اچو ٿا نه تاس کيڏڻ. روٽي روٽي ڇا جي لاء پئي ٺاهيو؟ اسان هتي بکون ڪڍون ورت رکون وري هنن جي لاء روٽي ٿا ٺاهيو. ڇڏيو هلو کائيندا وڃي ڪري پاڻ ئي ٻاهران. اچو جلدي ڪيو اچي ويون آهن تاس کيڏون. هي ڏس مان ساڙهي پاتي آ، سٺي ٿي لڳي نه؟ توکي خبر اٿئي تنهنجي جيجاجيء به منهنجي لاء تيجڙي رکي اٿئي. مان چيومانس ڪي پورا دن ڀوکي نهين رهه پائوگي، چيائين هماري فرسٽ تيجڙي هي تو هم ساٿ ۾ رکين گي. تو ڀائي مون کي ليٽڻ ڏيو، صبح کان ڪجهه کاڌو ڪونهي، مٿو ٿو ڦري، وري برسات به ائين ٿي پوي، اڄ نه پوان ته ڪڏهن پوان، الائي گهڻي بجي چنڊ نڪرندو. اري هل بابا تنهنجي ميڪ اپ ۾ ته جنم گهري ويو، پوڄڻ ڪري هلنداس. ڀاڀي اڃا هاڻي ته شروعات ڪئي آ. سال ۾ هڪ ئي وار ته موقعو ملي ٿو مست ائين ٺهڻ جڙڻ، گهوٽ ته خوش ٿين نه اسان کان ڏسي ڪري. ٻڌاء ڀلا اڄ جو ڀئيا سان وري ويانهون ڪرڻو اٿئي يا ٻوٿ کي پئي ٿي رنگين؟ اڙي ڪومل جلدي ڪر کير ۾ چانور وجهي اچ ۽ ماچيس ۽ اگربتي کڻي اچ ۽ لوٽو نه ڀلج ته چنڊ نڪري ئي ٿو پيو. الا جلدي ارگهه ڏيون ۽ جلدي کائون ڏاڍي بک لڳي آ جلدي اچ.